بھائی جان پیدا کی دیئے خلقت گول ہو دی اپنی جد شدگائی نہیں کرے آپ دے کرم تدو زبدی ایڈی بھاری لاد شدگائی نہیں تے جیڑی عرض کی دیئے ہوندے دار دے گی ہوئی حجی تائی راد شدگائی نہیں بیٹا رب ازداب دے موڑے جھوگے موڑ کرم دی حد شدگائی نہیں اور جناب دے سامنے انتظار دیا کریا ختم میرے علاقے دا فخر میرے علاقے دا مان ٹک ٹاک کے دنیا دا بیتاج بادشاہ چمکتا ستارہ بھائی محسن خان صاحب آپ کون بھائی قاضی طیب جانی صاحب آپ گلیان بسم اللہ کر ساڑی آواز سن دو جناب اپنی دھوان دھار انٹری مارو قاضی صاحب بھائی محسن صاحب آؤ جناب اللہ پاک جناب نو صدا خوش و خرمرے کے ساڑھ دلی دعا آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے نومی خان ہم تمہارے تم ہمارے ہو گئے بسم اللہ اللہ پاک جناب نو خوشی نصیب فرمائے شیخ کی نظرات انتظار دے کریے ختم انشاءاللہ جناب دے سامنے بھائی محسن خان صاحب اور قاضی طیب جانی صاحب آف گلیال اللہ پاک جناب نو صدا خوش و خود مرے کے ساتھ دینی دعا ماشاءاللہ زندہ باد آنے والے تیری عظمت کو سلام جانے والے تیرے قدموں کے نشان ہے باقی ممنونہ جناب عزت باب جناب دے سامنے بھائی قاضی طیب جانی صاحب آف گلیال بھائی محسن خان صاحب ٹک ٹاک صدار فخر کھوڑ بھائی علی رضا خان صاحب آف کھوڑ ملک زیدی صاحب رئیس صاحب گنگا والی حافظ عطا صاحب رئیس صاحب گنگا والی ملک علی صاحب اور ممنونہ جناب عزت باب ملک خالد امان صاحب رئیس صاحب ڈھوک پٹھان بھائی ملک علی صاحب رئیس صاحب ڈھوک پٹھان جناب نو خوش آمدید بھائی ندیم صاحب آپ گلی جہانگیر جناب نو دل دیا تھا کہ جناب خوش آمدید تشریف آمدید شکریہ بیان مہربانی سردار اسمیل صاحب رئیس صاحب ڈھوک پٹھان جناب نو بھی دل دیا تھا کہ جناب خوش آمدید سردار صاحب تشریف آمدید شکریہ بیان مہربانی